قال ربنا عز وجل: إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. Hi بنات، I hope you doing well. ارواحوا اليوم نديكم معايا، اليوم خرجة مع صاحبتي، رحنا للجرف après ما جوزنا dernier examen تاعنا. So درت لكم هاد ال mini vlog باش تشوفوا واش كاين جديد وكيفاش جازت la journée. يوم القيامة الصابر ما بتحاسب. صبرت على البلاء، ادخل من أي أبواب الجنة شئت. في الدخلة قبلونا هاد les magasins اللي يبيعوا la déco وحبينا التفاصيل. خلوا لي رايكم، تحبوا نمد لكم les adresses؟ اكتبوا لي في les commentaires. نديري فيها. And this is my favorite part، هذا المكياج اللي لقيناه عنده magnifique. شوفوا عنده كلش، كامل les marques وكامل shades، ما باليش كيفاش يقولوا shades، mais شوفوا خليت لكم l'exemple. هنا رحنا un autre magasin اللي كان عنده بزاف les crayons، حرت واش نخير. Finalement j'ai choisi هاد la teinte اللي كانت بزاف شابه، et voilà خليت لكم les prix ديالو. شوفي. Les filles، هذا الى لقيتوه غير روحوا شموه. Après ولينا نحوسو على les magasins تاع les vêtements باش تشري صاحبتي une pièce كانت خاصتها، وانا داولي عقلي هاد les robes. قولوا لي واش رايكم فيهم، بزاف classe، جوني بزاف شابين. عجبتني تاني هاد la robe de plage، هبلت عليها، راهم tendance كي la couleur كي الموديل. خلاص ما عرفت اصلا شحال نشري. فلذلك يؤتى بأناس يوم القيامة ترفع أمامهم أعمال كالجبال، فيقولون: أي رب، ما صنعنا هذه الحسنات؟ فيقول الإله: هذا بصبركم على البلايا. فيقولون: يا ليت حياتنا كانت كلها بلاء.